سلام سلام دك عبيتي همي لكم دحنا ديكم أنا دحنا يجزابير مسكن سلامكم بزح يبلس كلهم ما أنت دمو لابز جزال لسرح للخو أخد خنير لم أنا كسلسته معلت دير وعت معلت جير اللخو سوق إلى تمساسة الفيديو كاكسر حلقة مسكن يشتي سرح مسبل لو تلا رأيك خدي لسه لحظة قودم وكسر حكلوس دس يولاني بتعمل دبرن إلى رأينك قارص بخهم كلهوسي حدا سوت بليد ليت مرات سلي فوتو سوت ስለሌለው ማለት እዩ ከቀርጽ አይደለ ኮይነሱም ለሃለው እና በዚያ ጋጣም ዚ እንደሞ አዱግየን አደጋ ዓርብ ይልለው ናይ ነጋዴ አዱግየን ማለት እዩ እና በጣም በዚህን ስለልገረማ ነቃሪጽ አየን ማለት እዩ እና ጽቡቃት ባይዘው እዛ ቪዲዮ ከመጀመሪያ ድሕረ ቢልኩም ጀምሩ ዋይኹም ከም መጀመሪያ ከጅምር ከለሁ ለቃርጽ ወገዛ ናይ ሓንቲ ጎወዝ ሓፍትና ስደት ለላ ገዛ እያ ናናተይም ዲዛይና ከማያ በጣም ደስ ለበለት እንሰራርሓ ገዛ ያዛ መጀመሪያ ከቀርጽ ከለሁ ለላ ገዛ ማለት እዩ እና ኣብዚ ከባቢ ለላ ባይዘው በጣም ጎወዛትን ጠንካራታትን ኣብ ስደት ለላ ኣሕዋትና ኣብ ዝመንደር ዚ ብብሎኬት ገዛ ልሰርሓ በጣም ብዙሓት ኣዋልላና ቆንጆ ቆንጆ ልሰርሓ ገዛ ልትሰርሑ ገዛውቲ ኣለዉ እና ኩለና ኣብ ስደት ለላ ኣሕዋትና እየን ማለት እዩ ከዚ ኣብዚ ናትና ገዛ በፂሐን ኢኹ ሰለስ ማዕት ዲ ምናምን ውዒሎም ለለው አርማታ ይመሉ ኢምበይ ቢምላዕለ እዚ ተንዲኖ ምናምን ዜሮ መለው አርማታ ይገወርን በገድም ቆርቆሮ ይተሪፍና ለለ ማለት እዩ እና ሓደ ነገር ለአኻት ክንለላ አነ ለለ ይትረድእኒ ነገራት ስለለሎ መብዛሕት ይሰበው ኮሜንት ለሓተተን ሰብ ከመልሰልህን ስለለለኹ ማለት ይብዝ ቪዲዮ መጽአ ማለት እዩ እናንተ አይውለክ እንደለ لخلت كلاس حدا نت مليون ودينا شو ما انت متش ودينا لحدا كلاس خندز ودينا ليش انت بترح خندز ودينا لميتي حمسة مسرت لخلت ميتي حمسة لمسرت سكندينا إلى أكل يا أخلنا يلخن بزح سهم إلو حتيتني إمالتيو إننا لخلت كلاس حدا مليون غرشي أنا اللي ودي أي مثلني أنا اللي نجر خكن مخنيات مسود أخوك نجركن سلالدلو خير مخنياتو خزي بجمرة لأخات خزي زي المثالسكي كاريكن صفحات ناتي بعل خلته مدقسيو عاوي إيبايزو أنا نشتي مثيل النيروندو بتعم عاوي زي مدقستي هذا المثال بتي محانت الله بعل خلته مدقسيو سهلنو على بتعم يعاوي ناتي مالتيو نشتي مثيل النيرو عنده سوتايو المسلكن بتعم عاوي يزسي ناي إذن الصوفة وعلته جزء خسي لخلت جزالات قم صوفا بتاع معوي يخت كم بتاع مسفحيو إلو السو ماتنا بتاع معويو خبعل خلت مدك اسمعتيو هذا زيا شنتي بيتي ولا سراوي سي ولا الذي امساي خوينا عويرنا كن ريانا مساخن كوينا انا مالتيو بلوكيت اندينو سمينتو واغا كله انا خزي يفلط ايه انا صحيفه حزينيه كندينا يقرشي اللي بعل خلت مدك اسي يدلينا لبل كنغركنيه انا بزح سب خلت كلاسي 1 مليون وديني خلت كلاسي شو ما انت متش ودين خلت كلاس مالت سراويس ندحر خوينسي انا سي هم مسلنسي كاب سلسته بلعلو علو سودي سيرفيس ندحر خوينو ماتيو حدك في المسمدقس ندحر خوينو هم سرارحنا يترديك اندي هذا المثال فينيشنج بتعم غنزلو دانك خليو سيراميك نصفته خوينا وهم دمو وشتي شنت بيت شاور مطبخ وكيتشن نسرح ندحر خوينا لو شو ما انت كود انك خليو سيراميك ندحر نقبر خوينا بلوكيت لسه ندحر خوين ግን بونت خندو يود انا الخلت كلاس شو ما انت حدا ملن يودي بفصوم يلكن يا انا لا بو مخنيات يبعلي لسرح لله ማለት አብ عدل له سوسي بمئة شحلو لك كتغور تخل نغرسي ካብ 200 شح بالعل قرش خوينو تغنيو مالتيو حدا دس لبل ነገር ኣብ ስደት ኮይንኻ تسرح صبو ነገር حمي مسلكن الثاني اسكن توسخ ايخن ثاني اسكن توسخ ايخن ግን بتخكل واقع النغركن اندحراغني خن ግን ايخون اندو مسرحسي ولا مغزاوسي بعل خنت تغزا بشم خن مصيخن غزي خنت تسرحاس اندوم لبلصي بتلي خزي بوتا دحنا إللو ترغاغي إللو للا تكن غنزب خن حسكن مصيخن بعل خنت تسرح اي انا اندوم لمخركن مالتينا يردانيو سبات جبر اللي الخاص إتي السو علوسي أي حق خاي تجور اللي الخيم الجور الخاص مريم بفص من دو لمنتاي مليون لمنتاي لحان تكلاس لمنتاي لي توت أبو فص مهم تلدل خنو كم تلحس خنو أي خن الخن خزانة بقى كونتراتي هو لدلين نجرب مس بلوكيتي يخون مس سمينتو يخون مس كل مس حاشوا توعى على
كيد خنافت ببنك جنزة خن تلقى بقى بمكينة مصيم أو زي الراقف الخن مالتيو زي أمس زي وسدنا شكل زي خفل من عملين خن مسحوخن مسابوخن من ملج عجق كنا جريله كامل جمري أمستوعي سرحتنياتات تراخوا بقى وجخن امبر لا تقرارصه ما خلاق قارص خن قرش لحصركن خالأي لا قاتلكن اندحر خوينو عم بزوح ገንዘብ ይሉ ደከን በጣም ይኸን ተስፋ ተቆርጣ በማخل ማለት እዩ እና እንታይ ክለክ እንደለ ካላይ ነገር ለ200 ካሬ መሰረትስ ክንደየና ይላክል የድለና 140 ካሬ መሰረት ክንደየ አخለና አነ ዝናተ ገዛ 200 ክንደዩ 250 ኮን 200 ካሬ ኮን እንት ነው ይልኩ ወይዛ ወረቀት ይረው ወይ አጋጣም ኮይኑ ግን ማለት እዩ 200 ካሬ ይስራት ዲኻ 200 ካሬ ሀዛ ገዛ አብ እንደ ካሬ አምላ አረፈት አነ አይፈልጤ ይዛ ገዛ ማለት ግን ዝና እዚ ሙሉ ሜዳ 200 ካሬ ማለት በጣም ሰፊሕ እዩ ካላይ ነገር ሰራዊስ ሽንቲ ቤት ካው ደሞ መረዋ ምናምን አው ደገ ከተርፈክን እዩ ማለት እዩ 200 ካሬ ሙሉ እት ልትስሩት አይኸኒላ ይግምት ያን ምናልባት ፎቅ እንድሕር ኮይኑ ወይም ደሞ hamna ዓረ ውሽጢ كل سرابيس ሽንቲ ቤት መደቀስ ይ5 መጅለስ ምናምን ሉለጣ ቀሊሎም ለስርሕዎ ነገር እንድሕር ኮይኑ ምናልባት ቆም ኮን ክኸሊ እምበይ خزناتي ሽንቲ ቤት ሻወር ምናምን ደገ እዩ እዚ ሶይል መደቀስና ሳሎን ጥራሕ እዩ እዚ አነ ልጀመርኩዎ ማለት እዩ ናኸም እንድሕር ኮይኑ አድላ እንድሕር ኮይኑ እዛ ገዛ እንደ ካሬ አምላ ዓረፈት ለበዓል ሙያ ክንጥይቅ ንኽእልና ምንም ችግር የለይ ጠይቀክ ነግረክን ይሄ ማለት እዩ ግን 200 ካሬ 140 ካሬ ሙሉ ልሰረት ይመስለኝ አና እና 140 ካሬ ሲ ክንደየና ይላክል ገዛ ከስርሐኒ ዱል ኮሜንት ለሪኔራ ወይ ክደክም እና አንተ ማሓዛ ያላ خلت مسخلت መደቀስ ይል ሰርሐት ያላ 70 ካሬ ኮይኑስ 140 ካሬ ማለት እዩ በዓል خلت መደቀስ ሰሪሓ ካው ደሞ ሰራዊስ መስረሒ ተወሰነ ቦታ ልተረፈን ነው ጽቡቅ እዩ ማለት እዩ ብዙ ስለዚህ خلت ሰራዊስ من بعد خلت መደቀስ ሽንቲ ቤት ምናምንስ ከስርሒ 140 ካሬ ሰፊሕ መረዋ ዋዕሉስ ይተርፎ እዩ አብ ዓድና አብ ዓጸላ ከዚ 70 ካሬ ይልበሃል ማለት እዩ ካላይ ነገር ዝናትና ገዛ ወይ ከባቢ ኢልወልኸን ከተማ አድሾ ከባቢ ማርያም እዩ ማለት እዩ ናተ ይለለዎ እና ጽቡቃት ታይኩለክ እንደለ በሐጽሩ ገዛ መስራሕ ቀሊል እዩ ይኾን ሆይሉ ለክ ለለኹ ብዙሕ ገንዘብ ከድልየክን እዩ ግን በዓልክን ተሒስክን ግን በቃ ልበለጸ እዩ ተኸስባን በይ አይተከስራን ይኸን አነ እንደ ከምለድልየኒ በርግጽ አነ hamልን ሰኒ ይፈልጥ ግን እዚ ምናልባት እኮ ተወደያሲ በጣም ሰፊሕ ስለልኾነ مستودع كاريكن يعني ديانا يلنا بلوكيت وعلوس لعلي كل تشحينا ودينا لزي مالتي نواقا منامن خنقركنيه هتطبيقه مالتي دكا عبيتي كوايري خنسي تدليخون نشكريناتات قريت انيرا راح اذا نيرا قطامي يغني لي برخات